مشاهدين الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة La Langue Française، ومرحبا بكم أيضا في هذا الفيديو الجديد الذي سأقدم فيه مجموعة من الجمل لكي تستطيع التكلم والتحدث باللغة الفرنسية. Pour parler en français. وقبل أن أبدأ الدرس مشاهدين الكرام، أطلب منكم فقط مشاركة الفيديو مع الأصدقاء والأحباب لكي تعم الفائدة. شاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك. شاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك. وشكرا لكم، وسأبدأ الدرس على بركة الله. مثلا تريد أن تقول نريد الذهاب إلى المدرسة، مثلا Nous voulons aller إلى المدرسة أو إلى السينما أو إلى ما شابه. Nous voulons aller au cinéma أو à l'école، à l'école إلى المدرسة، أو cinéma إلى السينما. Nous voulons، نريد، je veux، أريد، tu veux، تريد، il veut، يريد. Nous voulons، نريد، الذهاب، aller، ذهاب، aller، أو إلى السينما. سأكتب الترجمة. Nous voulons، نريد، علي، الذهاب، أو تعني إلى ال، لأن أو تعني أ ل، أ ل، أ ل تعوضها أ ي، إلى السينما هي السينما. Nous voulons aller au cinéma. عيدوا معي الجمل، عيدوا معي الجمل. Nous voulons aller au cinéma. Nous voulons aller au cinéma. مثلا اليوم هناك فيلم جيد او سيعرض فيلم جيد. سنقول aujourd'hui، اليوم، aujourd'hui، هناك، il y a، فيلم، مثلا جيد، un bon film. Aujourd'hui، اليوم، il y a، هناك، un bon، جيد، film، تعني film، film جيد. Donc اليوم، aujourd'hui، اليوم، il y a، هناك، un bon film، film جيد، أو بين قوسين يعرض film جيد. يمكن أن نقول اليوم يعرض film جيد، أو يمكن أن نقول اليوم هناك فيلم جيد. Aujourd'hui il y a un bon film. Aujourd'hui il y a un bon film. Aujourd'hui il y a un bon film. Nous voulons aller au cinéma aujourd'hui. Il y a un bon film. عيدوا معي الجمل كما لو أنكم في المدرسة، كما لو أنكم في الصف أو في القسم أو في الفصل. Nous voulons aller au cinéma aujourd'hui. Il y a un bon film. مثلا تريد أن تقول الفيلم كليا جيد، أو الفيلم جيد كليا أو تماما. الفيلم تعني le film est tout nouveau. Le film est tout nouveau. Le film، الفيلم، tout تعني كليا أو كلا، nouveau جديد، nouveau جديد، كليا جديد، أو الفيلم تماما جديد. Le film est tout nouveau تعني الفيلم هو جديد. Le film est tout nouveau. تريد أن تقول مثلا أريد مكانا في الخلف لكي أشاهد الفيلم. أريد مكانا في الخلف. أريد، je voudrais، مكان، une place، une place في الخلف، à l'arrière. Je voudrais une place à l'arrière. أريد مكان في الخلف. Je voudrais، أريد، une place، مكان أو مقعد مثلا أو ما شابه، à l'arrière، في الخلف، في الخلف. Je voudrais une place à l'arrière. Je voudrais une place à l'arrière. Je voudrais une place à l'arrière.
في الامام مثلا تريد ان تقول له اريد مكان في الامام ستقول ما دمنا ذكرنا في الخلف سنذكره في الامام je voudrais une place à l'avant je voudrais une place à l'avant je voudrais اريد une place مكان في الامام اذا arrière خلف avant امام l'arrière الخلف l'avant الامام je voudrais une place à l'arrière je voudrais une place à l'avant tu peux dire aussi au milieu au milieu يمكنك ان تقول ايضا في الوسط اي اريد مكان في الوسط je voudrais une place au milieu je voudrais une place au milieu اريد مكان في الوسط milieu وسط au milieu في الوسط je voudrais اريد une place مكان au milieu في الوسط Donc, إذا كنت تريد أن تقول أريد مكان في الخلف تقول je voudrais une place à l'arrière أريد مكان في الأمام je voudrais une place au milieu أريد مكان في الخلف je voudrais une place à l'avant مثلا تريد أن تقول كان الفيلم مثيرا تقول le film était captivant Le film était captivant. كان الفيلم مثيرا. Le film était captivant. Le film était captivant. كان الفيلم مثيرا. أيضا يمكن أن تقول لم يكن الفيلم مملا. Le film n'était pas ennuyeux. Le film n'était pas ennuyeux. Le film n'était pas ennuyeux. Le film n'était pas لم يكن n'était pas لم يكن ne pas تعني لم أو لا أو ليس était كان أو يكن ennuyeux مملا لم يكن الفيلم Moumillan. Le film n'était pas ennuyeux. Ennuyeux, moumillan. Mazalan taqoul, lakin al-kitab kan afdal min al-film, mazalan. Qissa kanat afdal min al-film, ou al-kitab kan afdal min al-film. Mais le livre était mieux que le film. Mais le livre était mieux que le film لكن الكتاب كان أفضل من الفيلم من الفيلم قلنا mais le livre était mieux que le film لكن الكتاب كان أفضل من الفيلم مثلا تريد أن تسأل عن شباك التذاكر أين شباك التذاكر تقول وي la caisse وي la caisse اين شباك التذاكر وي la caisse وي تعني اين la caisse شباك التذاكر يمكن ان تقول ايضا هل توجد هناك اماكن خاليه ستقول y-a-t-il encore des places libres Y a-t-il encore des places libres? هل توجد أو هل هناك y a-t-il هل توجد أو هل هناك encore أماكن خالية des places libres أماكن خالية عفوا هل توجد أو هل هناك أيضا encore تعني أيضا هل توجد أيضا أماكن خالية y a-t-il encore des places libre كم تذاكر الدخول أو كم ثمن تذاكر الدخول نقول كم نقول combien ثمن coûte les billets
التذاكر d'entrée. Combien coûte les billets d'entrée? Combien كم coûte ثمن les billets تذاكر d'entrée دخول. Combien coûte les billets d'entrée? Combien coûte les billets d'entrée? كم ثمن تذاكر دخول. Combien coûte les billets d'entrée? مثلا متى يبدا العرض؟ Quand commence l'art, la séance, mathalan, l'hissa ou l'art. Quand commence la séance, mata, quand mata, commence yabda, mathalan, l'hissa, ou bien qu'on l'art. Quand mata, commence yabda, la séance, l'hissa ou l'art. Quand commence la séance, quand commence la séance. مثلا تريد أن تقول كم مدة الفيلم أو كم الزمن الذي يستغرقه الفيلم نقول combien de temps الزمن combien كم dure يستغرق أو مدة يستغرق dure يستغرق le film الفيلم combien de temps dure le film تعني كم مدة الفيلم هي ترجمة المعنى وإذا أردنا ترجمة الكلمات نقول combien كم de temps من الزمن dure يستغرق le film الفيلم combien de temps dure le film كم مدة الفيلم أو كم سيستغرق من الوقت الفيلم الآن سأمر إلى مثلا هل يمكن حجز تذاكر الدخول هل يمكن حجز تذاكر الدخول هل يمكن Peut-on réserver تذاكر des billets de hall d'entrée? Peut-on réserver des billets d'entrée? Peut-on réserver des billets d'entrée? هل يمكن حجز تذاكر الدخول? Peut-on réserver des billets d'entrée? هل يمكن حجز تذاكر الدخول? Réserver حجز des billets تذاكر d'entrée à الدخول. مثلا كيف كانت موسيقى الفيلم وايضا كيف كان الممثلون كيف كانت موسيقى نقول comment était la musique comment était la musique comment était la musique كيف كانت الموسيقى Comment était la musique? كيف كانت الموسيقى? Comment étaient les acteurs? كيف كان الممثلون? Comment était la musique? كيف كانت الموسيقى? Comment étaient les acteurs? كيف كان الممثلون? كيف كان الممثلون? Comment étaient les acteurs? كيف كان الممثلون? Comment était la musique? كيف كانت الموسيقى? مثلا هل كانت هناك عناوين او ترجمه حواريه بالانجليزيه مثلا او بالفرنسيه يافيتيل دي سو تيتر ان انجلي يافيتيل دي سو تيتر ان انجلي هل كانت هناك يافيتيل هل كانت هناك دي سوتيتريال العناوين صغيرة مثلا أو الترجمة الحوارية بالإنجليزية ترجمة حوارية بالإنجليزية دي سوتيتر دائما في الأفلام تجد دي سوتيتر وهي الترجمة الحوارية الترجمة المكتوبة ترجمة المكتوبة يافيتيل دي سوتيتر أون أنجلي سأعيد الجملة التي قمت بتركيبها نوفلون ألي أو سينما نريد الذهاب إلى السينما Aujourd'hui, il y a un bon film. اليوم هناك فيلم جيد. أو اليوم يعرض فيلم جيد. Le film est tout nouveau. الفيلم كليا جديد. Je voudrais une place à l'arrière. أريد مكان في الخلف. Je voudrais une place à l'avant. أريد مكان في الأمام. Je voudrais une place au milieu. أريد مكان في الوسط. Le film était captivant. Captivant. Le film était captivant كان الفيلم مثيرا
Le film n'était pas ennuyeux, le mieux qu'un film moumillan, mais le livre était mieux que le film, lakin al-kitab kana afdal min al-film. Oui, la kiss, aina shubak tadakir, y a-t-il encore des places libres? Hal toujadu hunak amakin khalia? Combien coûtent les billets d'entrée comme thamanu tadakir dukhul? Quand commence la séance, mata yabda al-hissa ou al-art? Combien de temps dure le film comme muddat al-film? Peut-on réserver des billets d'entrée à l'yum kinu hajz tadakir dukhul? Comment était la musique? Kayfa kanat musiqa? Comment étaient les acteurs? Kayfa kana al-mumathilun? Y avait-il des sous-titres en anglais? كانت هناك ترجمة حوارية أوفورية بالإنجليزية. مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو سابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديو التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة التعجب في أعلى الفيديو أو الضغط على La Langue Française وهو اسم الفيديو موجود تحت القناة La Langue Française لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وستختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدينا الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى، وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه، وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.